اسمي نور سالم. سالم سي مامان جنفي. معرسة بالمحامي مهدي بشير ما وقتها مازلت سليباتي. قريب نص النهار خرجت من الفاك بديت نمشي في الشارع. وقفت بجنبي كرهبة خرجوا منها دركو ثلاثة رجال. سقني واحد منهم وقال لي في ودني مادموازيل كلمة واحدة ونصفر لك بروحك. اوكي دكتور ميرسي بوكو سي تري تري جونتي. يا عايش سامحني وخرت عليك. شكون كان معاك؟ لا فما شكون؟ الكهرباء طاح بيا وبان فما شكون ديباني لك؟ انا بطبيعتي نحب نعاون وهذا حد شيء بالنسبة لشيء يسال فيك انت. نور نور هاد السلاح. لا نور هاد السلاح هو يا ودي المرة ما نعرفهاش عمري مريت ولا عمري مريت. في بالك اللي قاعدة تعمل فيه مقتل برشا؟ Ça s'appelle assouvir ses envies personnelles. On les fonde, on les fonde. La démocratie, elle a hâte, elle trouve la démocratie. Elle a jamais rien nous fait, mais je sais qu'elle fait jamais, mais nous fait une moute. Moi, je dis, tu sais, de l'gène, il te faut, Robo Juliette. Et tu lis ta femme française, elle a bossé. Oh, ça, lui, je peux te commander, je peux te commander. Intime conviction. Aliette, vous êtes l'homme idéal pour atteindre la vérité unique et absolue. Absolue, absolue.